یہ وچھن اتہ کرسی پہ
افسر آیا مگر یہ سوئی یوسف میں سے پڑھ مس لب چار سمس ایک میں نہیں ہوں دہ میں ہوں دوستو جس کو دا افسوس گس پانی جو پانی لب چار سپ پانی جوانی پر ہائی افسوس میں تی آسی کیم کرمت بجا سا افسر بنی ہوں مت یہ میون دوست یہ اس میں سے تی کوٹے پڑھا نسی ہم جماعتی اس یہ کلاس پہلو آزوانا نچے بچھو زی دفتر اس منس وانچہ مش پہنے تسال وچائد کالی یا اس پلک ساتھ مشان اس کنسی کن میون یہ دوست یہ میون بوئی امیش یوت تن کھا چھو بڑا افسر امیش گئر تی مجھے شپرس مجھے مامون تن کھا دوستو زبردست افسوس آج مجھ گسن مگر اگر امیش خبر کو دا افسوس گسی یہ ایک نوانی تلیفی کریت ممکن چھو امیش مگر اسمان برداشت روزم کی یہ کرنا ہے تبدیلی بیش جائے امیش شرم ایوان اے بانا امسی بنوٹ کن فائل لے جارن با امسی بنوٹ کن اور پتا سے امسی آشم رنگ کرن چائن تریشن جھاڑو لگا یا کوئی کی حالانکہ چس پتا ایک گز رتائے ایک گز رتائے مگر تو چس افسوس گسن دوستو اتوار کیا کے خبر کہتے ہیں بارال دنیا نقصان چلا پر نقصان کمیس کت کاری ہے اللہ تعالیٰ مقدر بحمد سوش پاکن تکنی مگر یہ انسان مرن چھو امیسی سٹھا افسوس پہن تلو زبردست شرمندگی دن ادام ہے مرن پت وانشی مرن پت فنن کی کاش میں گز بھی زندگی میالی مگر چاہ بھی دنیا میں واپس مگر یہ اپنے واپس گسد کی یوس میں حدیث پاک پور رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد مبارک تائم روٹ کہیں تمیک مطلب چی فرما امین احادین یموت انہا لدن فتن سے چھے گاڑی مرسید لیے شکل مامین احادین یموت اللہ ندیم جس انسان مرم چھو تمیس افسوس گسن ندامت چھس پہ انتو لگا قالو اما ندامتو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم صاحب صلو کو رہنس کے حضرت تمیس کیا چھے ندامت پہ انتو لگا تمیس کیا چھے مرم پہ افسوس گسن فرمو انکان موسین ندیمہ اللہ یہ کنے ازداد اگر مرنوال میں کو کار آش صالح آش صدی کہتا ہے مانے کو اچھنا عذاب اس مجھ گرفتار کے اچھو مرکور مرہوم مگر امی باوجود گسمز افسوس افسوس کا کٹ پر گسمز اللہ یہ کنے ازداد میں کیا اس گرن بھی ہن بہا کا بھی ہن کے لیت امی شو ساری زندگی یاد جو بکتے نوسس آسن پت کیا اسس کرن کتے نوسس بیہوان جوانی پیس یاد لکچار تی پیس یاد بنو بجر تی پیس یاد سوری ام پر گیمز والی افسوس و انکان مسیح ندیم اللہ کو ننزع اگر یہ گناہگاری مود تو اب رسلی مود امی جو زبردست افسوس آسان بردہ قسمس کہ میں کیا اس کرنے تو ہاں میں کیا اس کر پوتا ہی وہ سن سوچن کہ انچس بو لکٹ بوجھے سیل کو نمت ہوئی شیط ہوئی نمت ہوئی گاسے پت کرو تو پتی مو دین اس کن پت کرو آخر تش فکر مگر میں اس میں پتا کہ میں سے زندگی یہ تھی مگر پھر موت آو تب میں پانے سے بکلے ہو پسی یہ سبق فرمو رسول اللہ سمو گرون رہی اس یہ فرمو گا موجو مرن پت گوست میں اس کنش امتی اس پشتا ہوں پیوں کی دوستو کافر پشتا ہے تکیہ ایمانی کنم قبول یا پتھیل جسنا حب کیا چھو مگر ایمان وہ پشتائی مرن پر دوستا ہم خود بڑا افسوس ان کے کیا اس یہ نیز گرس مجھ گرائنگ بہت دوست یہ نیز زاو تمیدہ آئے اس بانگ پر نکانس مجھ دشن اس گرس مجھ پڑھو اس بانگ کھوڑی اس مجھ پڑھو اس تکبیر اوچ مصرائن تاچس پر دوست گرائنگ بہت مولو اس کرن اللہ اللہ بڑی بابو اس کرن اللہ اللہ یعنی موش ساون اس تھاپتا پوسن دیون سکس کیا کرن اللہ اللہ دوستو یہ چیز انسان اس یوس مسلمان گرس من زامتا اس یہ من بانگا اس آمس پڑھنے گرس کنس من یہ نیز گرس من اللہ اللہ اس من کرن یہ نیز گرس من خدا اس مقدس کتاب اس ام پت اگر مرن پر پشتاون پیو ام کو جاتے بدنصیب سنکے ہیں پشتاون کیا اس پیس پشتاون پیس ام موجود کہ میں کر نپانی زندگی کرن کیا حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ مجھے یہ سن کہ
گوڈ گوسن کانسے پون پشتاون مرن پت کس کامیابی گسمس میلی تیوت بہترین ختم گسمس انسانس مگر یمن مانی اسلام کو نہ قبول کی انکار کرو قران پاک اس انکار کرو رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمن پشتاونی سس قران پاک اس میں لکھے ربما یود الذین کفروا لو کانوا مسلمین کاتر سا جکے تمنا چاہیے کہ تمنا اس نے کاش بچا سا بنو مت بول ملازم باسا بنو مت وزیر باسا بادشاہ بنو مت کاش باسا فیکٹری وال ینت تمنا کے اس مرپت مرن پت اکے تمنا کے اس ربما یود الذین کفروا لو کانوا مسلمین کاش باسا مسلمان باسا باسا دیندار میں اسے اسلام قبول کروں یہ کہتے ہیں افسوس پرت سا پتہ اس کیا ونن اے رب اسوچ واپس ربنا ابصرنا وسمعنا فرجعنا نعمل صالحا انا موقنون اکی صدا اس اے پروردگار ربنا ابصرنا وسمعنا اے پروردگار ونے پنیو چشمو وچ پنیو کنو بوز فرجعنا اے پروردگار سوجکنا اسل اکل بیوا تو دنیا اسمس چت کیا کرو نعمل صالحا انا موقنون اے پروردگار سو وچ اس کرا صالحا نیک بناو اس انا موقنون اشاو یقین اشاو مگر یقین کرا مرن پت مرن پت ہی کس یقین دوستو سو یقین لگنے کوئی نہیں بلکہ یقین گا چاہ سب ایمان والیس مرن بروٹ یا زندگی مز گیس یقین آسن کیا انسا آخرت چو دوستو ایمان کیا گو ایمان گو یقین کرو وچن ورائی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس فرمانس پر تم پیزے نبی زانے دپن دنیا پکن اعتماد اس پر اگر اعتماد ہے اس دنیا اس میں کاروبار کرنے کی ہوئی کنس سے تمام کام چیز سب دن اعتماد اس پر رشتے گسن نہیں کی رشتے گسن اعتماد کی دنیا اس پر اکیس جوانس گنڈک رشتے کی جائے تمس لڑکی پرس پننے یوں ویسو دپس ہے چشے فرن جائے رشتے گنڈ من دن کہاں الحمد للہ رب العالمین چشتنا لڑکی وشمت نا مشن وشمت کی البتہ ٹرٹ وشمت لال تش گمت تور بزان لڑکی کی مجھے چون سہ گام بوزمت آز تان یہ رشتہ تائی گو گو چھ وشمت کہیں نہ کہیں ثکت کٹ کر تیل آنکار ٹرٹ وشنا ٹرٹ بول سے کیا کران دپ سہ نیک سٹا رت نماز گزار عام طور زین پن گھر بار ون سوری یہ مال ون تی بیوٹ امس برابر کس فیصدی ہاتھ یہ پیترن ون تی بیوٹ برابر ٹرٹ ون تم بران تک رنگ نیول ہمس تی بیوٹ تم بران نبر کن تک نیول رنگ لالن دب دپن تم آنگنس من ڈوکل ہمس آ دل جگرس لکھن تم آنگنس من ڈوکل بوئے لال تک گمت نظر دن دپن تم آنگن مز کل پکن ہمس آ دلس لکھن تم آنگن مز یہ بوئے لالن ون تی بیوٹس یہ لالن ون تی بیوٹس یہ ٹرٹ ون دوستو وچن کرن سرسی تصدیق وچن کرن سرسی کرن تصدیق حالانکہ وچمت چھ کہین مگر یہ بیوٹس یہ لالن ون تی پوز امی زن ون کہ دپس دپس ہتہ یہ مول چھ دھوکہ دون سنا چھ تیوت لڑکی یہ تمو ونی تم انا چھ تیوت مکان یہ تمو ونی تم انا چھ آنگن مز کول پتہ لڑکی دپت نا آج تان کم مول دھوکہ دھوکہ پنہ بوئے آج تان دیت نا کانس مول دھوکہ پنہ کوڑی کی دوستو یہ دم سری پیسے تے کے قابل اعتماد مان تے پتر تے بوئے تے سری دوستو کیا خیال اچھو یہ دم سری قابل اعتماد چھ کیا قابل بھروس تے اعتماد چھ نا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہا اس پی تے گون سودا وشن کرن رستے زندگی ہن سودا کرم دپن مالس کے یوتے وشو سگون میوان وشن بشن وشن ضرورت کی حالانکہ شریعت بار چھ اجازت تے حدیث پاکن من چھ ان نظر الى المخطوبه يم سيت نکاح کرن تم اس کو نکاح اگلیتی وچت دوستو نعوذ باللہ من ذلك اگر شک ہے ستات پر فرم رسول پاک صلی اللہ علیہ وسلم دوستو تل چنس ایمان مکمل کی بلکہ چھیے رہتے کہ موس پنجہ چشمان بات کو جنت دوزخ پولیس رات اس متعلق فرمو پولیس رات کیوت مدانی معاشر اس متعلق فرمو تفصیلات اعمال کت کو چھن گزران تولن گزران کی تولن تو سوری فرمو
کات امری کیا میل ہیت فرمو سون جوان ونکس ون سبحان اللہ سے کیا گس فرمو سبحان اللہ تملو نس پر میزان سبحان اللہ پڑھن اکلٹ نس پر میزان ائی بیت والحمد لله تملو الحمد لله پڑھن سوری پرکڑ ائی بیت والله اکبر تملو ما بین السماء والارض الله اکبر پڑھن یوتا آسمان پر زمین استانی سوری آو بیت ی فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم درود شریف فضیلت کرے بیان آج درود شریف پڑھن دا نیکی آئے اسلام آئے عمال اس لکھن دا گناہ گئی اس معاف دا درج گئی اس بلند دا رحمت گئی اس نجد کیا مشکل چھو ویٹ ویٹ پڑی انسان سبحان اللہ الحمدللہ درود شریف گاڑی منز آشی دون گوانٹے منز وات چھو سب کری چھو انسان یہ چیز فرمائے خواہ موجو تاکہ میں اس امتی اس بسنو مرنے پر پشتاون کیون فرمائے اس زنیماز جماعت سے پڑی زنیماز پڑی جماعت سے مرد آپ خوفتن بے سبوش نماز فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم مشرق کس موادان سمجھتے لیس اللہ تبارک تعالیٰ شبی بیادارن سوید کمان سوید یہ معمولی نندر ایس کرن رات اس پتہ شاسن اکثر بیاداری تیمان سوید تیل اللہ تبارک تعالیٰ ایمیس انسان اس دردس کیا ہے زنیماز پڑھا چھے کات سوید جماعت سوید یہ فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فضائل کیا ہے جو فرمائے نت فرمائے یمچو احکامات کریو ترغیب دیتے فرمو کہ اس جنازہ میں شرکت کر آخرات ثواب میں رہے صاحب صلو کو رضی اللہ صلی اللہ علیہ وسلم آخرات کو تس گو فرم جبل احد سمت کا سمت اس جنازہ دسمس میں شرکت کر داخرات نورس گو آچھے جنازہ چھو الگ ثواب دفن کرنا شو الگ ثواب صاحب صلو کو رضی اللہ صلی اللہ علیہ وسلم حضرت اسے واریہ ثواب کو دل زائی اسے جناز پڑھتی نہیں رہا عام طور سے جناز پڑھتی نہیں رہا یہ بچیاں قریبی آسن دوست رشدار دمش قبرستان گرسن حضرت تلیہ اس واریہ ثواب زائی دو معلوم سب دیو کہ انسان سن مزاج فطرت چھئے یہ لیے کنی چیز فضیلت بوزن چھو تلچی گرسن تن قدر تیار مثلا مسواک اسی فوائد واریہ جسمانی فوائد تھی ایک اس روایت اسن فرمو نم نم تن بیمارین علاج گرسن فرموک وار نم نمت فوائد چیز ساری کو بڑ فوائد چھو مرنویز نیرس کلمیز ایم کلمو فوائد مرنویز اگر کائی انسان زندگی بر امی نیتو سے مسواک کری دوستو یہ وعد آو فرماؤنے حدیث پاک اسمان سکر اللہ تعالی برابر اور انسان چھو بڑ تمنا تو تانجیز آسم بدل بدل تمنا گوڑی گرسم مکان گرسم ہم ساری چیز یہ اللہ تعالی سوزن چھو پچھو لاستر تمن مہم اسم ایمان گرسم نسید امی مانے گو مسلمان سے آخری تمنا کیا چاہ میں کوئی لاستا سے ایمان کا سننے سے میں کوئی سمسات کے لئے فورم فرموز مسواد اس پابندی کر وادشی کرن رسول پاک سے تم کے لئے فوری تنی ساتھ اور فرمو مسواد کرن آت نماز کوتا سواد میلے سے علاو ستت گن علاو کوتا ستت گن علاو اس لئے فضائل اس فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم تلاوت اس فضیلت مرد پت گو اس لئے انسان اس پشتاؤن پیون کین دوستو اسی بڑھ کام یہ دی نیکوکار پشتا ہے مجھو میں کیا اس کرن بھی ہاں امی پانے کو بیوس واریا وقت بہتا واریا کرن مگر پرم رکی تو ایتے اللہ تعالیٰ الگ الگ لے عبادت الگ الگ عبادت کیا گو مولی عبادت تھون جسمانی عبادت تھون جسمانی عبادت اس الگ ثواب مولی عبادت اس الگ ثواب بدنس من شو اخ تانک یک متعلق فرمو رسول پاک صلی اللہ علیہ وسلم کہ میانی امت بڑ طبق یہ مولان شراب آشن چمت کی ہیں کانشون حق آشک میں چمت کی ہیں نماز آشک میں ترامس کی ہیں یہ بڑ بڑ گناہ گناہی کبیرہ بوشتی شن سارس ناٹو باتن تم گناہ آشن کری بیٹ کی ہیں مگر ایم باوردت کے سندوس کس عرض کرو کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت ایم باوردت کن کرنے کے سندوس کس آت کیا وجہ چھو فرمو یہ موجود کشم دوست کشم یہ موجود کیا موجود زبانی موجود زبانی بے قابو ایک اس الزام بیس تحمد بیس عبد غابت بیس بدرد بیس دل دخوم حالانکہ باقی کامیز سارے کلمت زبانی بے قابو فرمو کہ میانی امت بڑ تب کشم دوست کشم مگر سبب آسے صرف زیو حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف معراج اس ہم کلام سب دے اللہ تبارک تعالیٰ سوید عجیب و غریب
tohbe koruk peyesh. At-tahiyyatu lillahi wa salavatu wa taybat. Anlık mani kya gül? At-tahiyyatu lillahi. Ey paak parvardigar, zabanin sari abadu tuhunde khat. Wa salavatu, badni sari abadu ki tuhunde khat. Atpunu kön şerik. Wa taybat, mali sari abadu tuhunde khat. Dosto, tre abadu ki. Ya badni abadat ya mali abadat. Magar zaban kadık alak amsat. Amsat formuk zabanin alak tazkir. Kya ji? Farmuk zeyi pırçı var ya dar madar. Kalibay kufur ve insan emeği zeyi sweet. Allah Teala bacayın talak lafızına emeği zeyi sweet. Yağay zeyi uçu dur ravan di panvayın dostan di. Vumri finasın rıçlomun ak pahar dot zeyi pahlo sorry. Tavay farmuk ki zeyi tamun avur. Kudasini ziyades mu. La azal al lisanu karatba min zikrillah. Ek şaksan kurarız hazret mekabi nasiyat. Farmuk ki zeyi tamun maşgul kudasini ziyades mu. İşte durus şerif fazilet kırık bayan, tremi kelim fazilet kırık bayan, istiğfar fazilet kırık bayan. Jaysun çinzaya kan bahan pedit, khod pedit, rız kaht kedit. Parma Resulullah samo, meni sümmetiyiz gosnu marna pat paştavun piyon, ken? Yugos panniz zindagi zabadız kadır kav. Dosto, kiyatan doğanin khadr sümeces Allah tabarak talan. Ak jamaçı dünya sivan be ak jamaçı dünya maz nera. Mağar nerede koçu insanı sarın fikri? Me ziyuna kin khor. Tavay to Allah Teala'nın kıyamtı kiz dost var ya nao. Yevmal kıyama. Kıyamtı mani go? Yemzat kara pe insanı da sun Allah Teala'nın bir notkı. Yevma yokum nasu li rabbil alemin. Yevma tağabun. Tağabun mani go har jütük do. Farmuk saç har jütük do. Öyle harin, öyle ziyan. So jit kiz jit aş. Dosto Allah Teala bacayın su harun, küt harun aş. Yawmul fasl, fasle ka din. Yawmul hasra, nadamatuk do. Yani ayrın kaş nadamat zabardast amin do. Vujuhun yawma izin nadiratun ila rabbiha nadira. Vujuhun yawma izin basiratun tazunna yufala biha faqira. Kiyan asan maşgul, kudasin iz didar ismul. Or kiyan sana asa Allah tala bacayin, roi siyayi gımız, panni amlogu vujuhun. Yifalma parayin pakir. İşte marnabat başta insan dünyası bunu çok gör karın ki miyon alam ki aşta misal. Marnabat çün ekvakar başta olan en mucu suyel vuşan şu panni zaman ki lukan. Yom tam yüz doğas aş, vicdar aş. Tim şu var ya thod bikaj bonu. Yel hem iş çaprasın bikaj afsos go bikaj bonu osna afsar. Barza kazmaz imsak insan vaati. Pratmaz insan as panon panon darcı. Dosto yem amal karmuta aş yetenem yotani vodmuta aş. Marmik is damastan shahtul yatani misqos to tay rodin me darjat buland gasan tay pat go khatban alag go is ali sawab kus kya vat na is magar darjat chen sui ye pan kurmut as tam sat ka troj wonduru quran pakan formo ya chu sijjin ya chu liyin sijjin chu barza ko bani mis yatmanan allah taala bachin kufara ni duru na farmana ni duru bani mis tatma chu wariya tingi Tatmaçı anigöt, tatmaçı sızar, tatmaçı cehennem asarat. İşte tatmaç beyeçeğen rozun ruh. Ve karar rozun, azab ısmın rozun. Herimli söz çok, illi yiyin. Yut, yor yor kesin, diyor ki temiz aramı rahat. Herken yansını bağlı yut, kat pratkan tamanna babası zöğür puan kasın. Kaş münasir bir yan kırmız mı ki zasa hor vodnu. Dünya kadar kâk var mı? Tatpıracağız afsos ki sari kımdi zindaki lagar mesiri bir yer hind kalır. اور یاری نے بری تھی قران پاکن کریم دشوے منجل بیا کلا ان کتاب الفجار لفی سجین وما ادراک ما سجین کتاب مرقوم ان کتاب الفجار لفی سجین فرمو کہ گناہ گار سن نامے اعمال سجین اس میں ہوتے سجین اس میں تو نامے اعمال دیتے تھے نامے اعمال اس میں بدل جائے کہ اس کو بیمار اسم یا بڑس پر بیمار اس فائل چاسن تیر بیڑس پر تاتمہ چاسن لیکن امیس کم کم تخلیف امیس کیا کیا علاج تک یہ چاسن لیکن تا تیر اس لئے روز امیس نام اعمال سوئی کن لا ان کتاب الابرار لفی علیین فرمک ابرار میں کو کار سنس کتاب اس علیین اس نس پانچاش علیین اس نس وما ادراک ما علیون اے انسان تشیا معلوم علیون کیا گو کتاب مرقوم اگ دفتر اس لیکن تمہن تیر یشہدہ المقربون فرمو کہ تو ہاں نام اعمال وشن خطر آسن مقرب یوان تیماشن نظر دیوان تا
مقربن من سیوان فرشتی تی انبیاء مسلات و سلام بڑ بڑ اولیاء کرام صحابہ کرام تیماشن یوان مصراوان آسان اوان نامی آمار واہ واہ سبحان اللہ کیا کمال شکر مجھے کس بہترین زندگی چن گزر مجھے کیتا عمل چھم کر مت کوتا نیت صالح چھ اس تیماش یشہد المقربن فرمو قران پاک دوستو انداز لگایو جبریل امین علیہ الصلوۃ والسلام ام ساتھ ہی پر پھر نامی آمار سون ہاں یہ گزر بچ نصیب ہی آئے صحابہ کرام ان تم دن نظر صدائم صدی ہوں مسلمان متقید پریزگار امیز دیمان نظر ہوں نام یا مال کیوں چھ کازا خوشی آئیس تم ساتھ اس لئے اس چھن دنیا میں سوچ بھی دبا تبارک تعالیٰ چون چون چھ ضرورت ہے مکان دیگا چاہ سن امور مال چل میون دیگا چاہ سن پلو پشاک دیگا چاہ سن مگر ایمان ورسن مقصد زندگی شنیے یا تلوز دی کافرست مسلمان اس فرق ہی کام بلکہ جانور سے انسان اس روز میں فرق ہی کام چلے اگر جانور سن مقصد چیز آسان یہ ہوئی بگس کن تیری گشم یاد ہی ایمان ہوئی سن مقصد اگر یہ ہوئی اللہ تبارک تعالیٰ بچائی حلال کماؤنے سے فرمو کہ زیادہ مل کماؤ حلال کی زیادہ کماؤن کیا مانے گو یعنی یہ سن چونے دینا نقصان گیس نہ زہر نہ عصر نہ کان چیز یوتا لوگ حلال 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 کماؤنے سے ثواب حدیث پاک اس مچو طلب کسب الحلال فریضہ تمہیں بدل فریضہ یس انسان حلال کماؤنی نیری یوتا نماز ثواب چھو تو تجھ حلال کماؤنے سے ثواب تو کیا فریضہ مچو آر فریض یہ تھی مگر اگر سو مقصدی زندگی بنو فیکٹرین پر فیکٹری دکان پر دکان باغن پر باغ زیٹ روان کاروبار دوستو اگر حلال ہی کماؤن آسو تو تیل چھو نقصان کیا جی مقصدی زندگی اوسس نہیں کی اور اللہ تعالیٰ بچائیں اگر پر حرام اس کن لوگ اللہ تعالیٰ کرے رحم دوستو تیل کیا روز فرق ہے کس کافر سے کس مسلمان اس اور پتہ ہے یاد ہے اس یاد ہے اس نہیں کی فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم لو کان لابن آدم وادیا من الذهب والفضه لبت ثالثا اگر بنی آدم زوادی دمو سنسن چاندین بخدا سچاری تریم تریم دمو سوریم چاری سوریم دمو سپچم چاری پتمو پانے ولا یملو جوف ابن آدم الا ترا بنی آدم اس بیر نی یڑ کوئی مگر قبر اس میوز یہ تانی قبر من واد پد میس فیروز پٹ لتمن کروس تو تان نیر تو تان ینو ہانی نفس بھرت کہ ایمان والے گس یت نفس آسن کہ ایمان والے گس آسن شکم سیری ہاں ضرورت کے بقر حدیث پاک اس من چھ اپ شک چاو کفر کی سال تسمس بہشتی مہمان رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو علی ابو ہریرہ صلی اللہ علیہ وسلم عرض کرن کیا حال فرمو اس کہ یہ چانا اون چانا اون کیا سا تتوس دو داسن یا جات کو جات اسے کنسا چوٹا اسن چاو یہ نک چاہی چوتیم دوت پتنس بیم آس چکنس بیہان چاو جی کوتا پاو اسا دیوان اور پاو اسا دیوان تچکان ستن چاو جن ہم دوت چوتیم گزن چو روایت ہم گزن ستن پت کرن ایمان قبول صبح تم پر دیل میں نماز جمع سب دے ونی ناشت وقت ووت فرموز کی مہمان چاہے جن کیا تم فرماون کی بوس میں دد پیالا یدت مس بسم اللہ کے چون مسدر میمان ہو تو بس الحمدللہ یاد ہے کیا ہے بوس حیران میں پر عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ شخصن چے رات سات کے ان کس یعنی ستن سال میں دو ان جس چون اکے سی سال جو نہ تو پر میں بھی ہم تے ہم پر الحمدللہ فرمو سما عالم تھا اے ابو ہریرہ چھ نہ معلوم کیا فرموس کی ایمان وال چھونے کی سندرمس کافر چھون ستن اندر حالانکہ اندر شوندرم صاحب نہیں برابر ایمان والی سے سیری ہی ہوا ابھی سے ایک دم یادی مندہ پانی شو گتو تو وہ ایمان والی سرکت دیوان زکاة دیوان خیرات دیوان صدقہ پیتر دیوان غریبان قربان مدد کرن کیا ہے ابھی سے یادو آمد یہ دبان وانجی بکمان باقی لحال چو یوز آئیسی سچون سوالی سکے دی پر بھی سانی وڑے واپس سکے آج آئیس تن بوڑا اپسر تن اس کیا آج آئیس تن لاش رفی تنکہ دوستو لاش رفی تنکہ آسن باوجود ضرور این سو دفتر ایک چیز کا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو زبردست تاکید کہ پنن شکم بچایو حرام کو لکم گس نوڑ گسن تاکید فرمو کہ فرمو کہ انسان حرام کو اپ لکم کیو سب جان دوان گسے تو کوئی نہ عبادت قبول نہ گسے نماز قبول نہ گسے تلاوت قبول نہ گسے روزہ تم نہ قبول کوئی عمل گسے تو قبول اپ نون جون کلو حرام تولل پر دعائیں کہ وہ نڑا مڑا حرام قبول کیا گسے مسجد نبوی اس من اس خزر نون ڈیر اکس کون اس من اس تکیا مسجد نبوی اس واریا ویسی یلائی اس بیتی شریف اس کیا سب یا تن پر چھات اس
کذرن ہن ڈیر اوس حضرت حسن یاد حضرت حسین رضی اللہ عنہ یمو دا شہزادہ من ذات معصوم سو آو معصوم بچ تم تلج کذر یورن پنی دانی دانی مبارک اسم نظر پہ دور رسول پاک صلی اللہ علیہ وسلم فرموس کک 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 امی مانے گو تھوکر یعنی یہ چھو حسن بولن یہ چھو واپس کڑی سو نے کہا بچ ما کڑی واپس سنیس بچس اگر مٹائے پول حسن من ذات سو کج مائے تیزی سان رہے رسول پاک صلی اللہ علیہ وسلم تھا تو رہ سکتا ہے اکی دشتی مبارک کسی کرتا ہے جتکڑ یہ دانی مبارک انگشتی مبارک ترہی دان اس من کڑو کی خضر وڑ واپس اڑ برو کیوں ترہو بھی واپس خضر دیر اس پیٹ فرمو صدقو خضر میں اس آلس پیٹ حرام میں اس آلس پیٹ حالانکہ آتے کین خضر بیا خضر تیت رہیت یا دونی چونی دی مام یہ ہو حکومت اس یہ تچہ جس معصوم بچنی شکمت پر غر حرام گروپ مبائیت دوستو وانی اگر اس حرام ہون گر چاہے بیسنی سے ڈوین والیت بیسنی سے ہون لو یا دکاندار بھی کور گڑ بڑ کیا روپیوں چیز جتنا دان روپیوں یا رشوت رٹی تاو پتہ ان ماز پاو دی گر پتہ ان کیل درجن دی گر لکن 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 معصوم بچین اور دکن ابو جانن ان میں کیا تھانیت بسکوٹا بوننس اور سچو نیکن بسکوٹا مصرائیت کیل چو نیکن مصرائیت دی کین اور بشس پانے پتی کیل مصراون اسی میں پتہ اس حرام اور معصوم بچس چس کیا کرن آپ راو دوستو ونیو کودا ظلم کر بیمیز بچس سے بچ سانی تاچن شاد کین مگر ورچیم بند خدای سی اللہ تبارک تعالیٰ سی پچیم امتی رسول اکرم صلی اللہ علیہ وسلم ارچمت سوائن بچی اس لیے پنن بچن متعلق ضرور پرسنا شریعت اس ایس کیا معمول سمن سید کرو آدھر چن اس کی اس لیے فرماو رسول پاک صلی اللہ علیہ وسلم مرد چنسان پشتاون مگر یہ راز کر کہ مجھو بیان تاکہ میں اس کنش امتی رسول پشتاون کن کی اور فرمو الکیس من دان نفسه وعمل لما بعد الموت میں ان امت گاٹو تا عقل من چسو من دان نفسه یم پن نفس رٹ کا ابوس مس کتن رٹو تکیا جی نفس چھ خطرناک وما ابرو نفسي ان النفس لامر بالسوء یہ نفس چھ لاگن بھی شیطانی کارن کو ان النفس لامر بالسوء صرف برائی سمجھاون صرف برائی ہشتاون الکیس من دان نفسه میانی امت کا عقل مند گاٹو مندان نفس ہو یہ پانا نفس کیا روڑ کنٹرول اس میں روڑن وعامل لما بعد الموت کیا عجیب جملش کیا عجیب ارشاد وعامل لما بعد الموت تمن کامل مز تمن مشغول پنن پان یہ مرن پت مز بکاری صدی کرتا دانی لونن دانی گنڈن دکانداری کریں زمینداری کریں یہ چیز ارے کامی ٹھیک مگر دوستو مرن پت اندیم بکار ہاں اگر نیت اصل آسیس کنی ادستان جیل سوات والعاجز من اتبع نفس هواها وتمنى على الله بوقوف تهمخت نادان جسو انسان من اتبع نفس هواها يم پنو نفس پتنو پرد دو نفس ني خشاتن پت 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 وتمنى على الله پت رو دس خیال کی مرن پت آشن میں آنی خطر بڑ بڑ درجات فرمو کسی بوقوف تنادان تکیال کی میرے سے یم پنو اتو کرمت آشن روت آشن کرمت روتی انجام آشن خراب آشن کرمت تمیو سزا شد بکتو آئے کریم پر میں تحیب نوٹ کہیں اللہ تبارک تعالیٰ فرماون وما خلقت الجن والانس الا ليعبدون جنات انسان بنے میں صرف پنیا بات کر ما اريد منهم رزق پانے فرمان اللہ تبارک تعالیٰ بچس نی اسن کی تیمان میں رزق جمع کر کے تو پتھے میں اس گدام اس کو جائے رٹھ پروت دیگارا اشن یوت چوت ما اريد منهم رزق وما اريد ان يطعمون نشمی تمنا کی تیمان نے کھانا ہے میں بجدم نشمنا ذات پاک بلکہ رزق دماغ بھئی ان اللہ و رزاق ذو القوة المتین دوستو موت چن دور کی ہیں آیت جمعہ سے بیٹھ چیز چاہم پتا آئین دی جمعہ سے آسوا کی نا ناساو اس لئے یہ کیا سا وانی اس پاک کن گو تو گو مگر یہ کیا سا وانی شاہ اس بقایا چمینی زندگی ہیں تک کرو اس قدر رسول اللہ سمان آو عرض کرنا حضرت نیک بکت کو سز گو عجیب جواب دیتو سوال جو سا عجیب ہے عرض کرو حضرت نیک بکت کو سز گو ایو الناس خیر فرمو من طال عمره و حسن عمله سبحان اللہ میں انی امتو نیت بکت گو سو یمیس وان زیت آس کیا آشس آمال آشنس رد آمال آشنس معلوم سب دیو یمیس وان سواری آشنس ریت چو سبیت گوود بڑیو مد چو کوب تو چوز رامود آمال چوز رد ایچ علامت انی نیت بکت آسنس کمیس تم کو لرد حضرت بدبخت گزنس گو فرمو من طال عمره و سا عمله یمیس اللہ تعالی وان زیت مگر آمال آشنس خراب آمال آشنس
امیک معنی گو بدبختی ہز علامت چھ کہ بجر چھس وانسس واریہ زیٹ مگر اعمال چھس درست کہین اللہ تبارک تعالیٰ کرنے سے المعامل آتا اللہ تبارک تعالیٰ کرنے والن بہت سلو قبول اللہم صلی اللہ علیہ سیدنا محمد وعلا علیہ سیدنا محمد وبارک وسلم علیہم اللہم آسن عاقبتنا فی الامور کلہا واجرنا من خزی الدنیا وعذاب النار یا اللہ سوال سمجھ کر قبول احسان نگر پر معرفت عطا اللہ اور محبت عطا اللہ کرنا سبھی بچی کرنا آبا سبھی ہلاک کرنا آبا تم بزرگن کر عمر برکت تم جوانن اوت بہا ان جوانی و مہان و بہترین بہا یا اللہ دنیا ہی اعتبار دین ہی اعتبار پرتی اعتبار کریم ترقی عطا اگر بے روزگار چھ ہزار تو روزگار کر